دیری منا کی گیرک ہے پیشی زمانہ درگتاں براتی و دوستی مہرداں قوماں گو میریں مہتراں دستک کشارو کی لگا گو راہ کی ڈھگواں میشو بزاں گزران بھی مالان چرتم بیتھلاں مردم اصل کمے ندن نشتن شدو ٹیڑھو گراں ہوراں ہما گورتھیں دگار لڈ بختدم پا کاشراں مالان چرتم جوسراں یا ہندوان ڈھبے گہاں ہر بے گہاں نشتن شوانک دیوانہ آپ تھی سنگتاں سجی گسیہاں پکھداں گوشت آسکانی بنگلاں ہر شب نڑو سر مجلسا ڈوب نشتدم دمبیرواں بوگانی باگل دیر سریں وش سازدم گو اوہلاں داں اکھریں نیستن نگن گرزان شیرو موشنا ذکر روگنانی پردن گن دفشو وشیں بینگاں کاختن ورگا پشوری ای دیرو دراجیں الکہاں ہیزاں شبیل سجلیں کاختن تمستر قدہاں گڑ روگنا تریتو و بیس دارانی پروہیں سہنکاں گو سنگتاں واڑیاں دا ہلکم مزنو کستراں کارے ہما بھیریں کی بیس پیشی صلح گو پیرو کھاں زالانی بشکہ کارگہی کارے کی بیس ہے ماوثاں شہرس مزائیں سنجداں گو پنتھ شون دسداں ٹھوکے کی یکھیا خدیں دہمی برا نیست زواں خوشیو لے وہ کند کدا وشیں تھوارا پروتاں حالو چوچو گمبگا دنیم شفا میں ڈھی سراں براتی دیو دادنا وشیں دلانی مہرداں سرداری دور و جز گئے ہر وقت سیری دے رواں مہمان دیریں کھاکتداں گو حالو جوائیں چہوراں جختام تو پک ماندتاں تھیردان پھریں جابہاں کرتی گوریتاں گھموریں گزہ مشلیں اسپراں دنیم شفا پول گول بھی قوم مقدم و محتراں بیسن شراؤ فیصلہ گو حق و راستیں سوچراں نیکی بدی ہر ہور تول بھی ستن کو تولہاں دزار قیز و بند بھی جرما خودت سم موت بران نئے کی سفارش و رشوتا ایمان ٹھوکا میڑواں مردانی یک کھول زوان لچگ نیل لیا ہما داتیں ہدایا ہر شئے گم برادریا بارتاں دورو خدرد پسگا ہلکو حویل کل کھاکتدم بیسم پھگیری جھاڑو جھن دز حیریات گو منتاں ڈاکدار چوشیں نیستکس گو کھکھو بونچاں سونا تھا نیک نیت و صافیں دلا مردم ہمن کا دراہداں سبزیں جڑانی ساسرا مردم پہ ہوراں ہی لداں ترمپاں زمین پشت رے جکھو دیہو دگار کل سبزداں داں ضرورت و کشت باجھری ہر سال ریم و دانتاں مالان واٹ موٹو گوار شیرا شمائگ لہڑداں ہر کھکھو دانار برکتا کھمی نیا جوائیں شیاں لد گڈہانی گردن ہے سواری ہمن گے تھامتاں ہندے کے است ہوشترے گو ساتھ بھی کھائی رواں آن دین و ایمان سے بتا وزت نیا ہنچ پلواں جنگے کی بھی تھیں دامنے میڑ من سرم مردماں لج آپت نیانی یتن چھما حیا یا ہر دماں ماتو پھرے گوشتی باز نیکھیں صلح گو سنگتاں وقت ہما برکتی گوستو شدہ گرندو مجاں آن رندو پھر نیستے ہچی باہن دی پیشی ستکاں باری ہما گردی نی دبرک گیرارگاں نئے کہ ہما سرگواتک ہے نیاری ہما سبزیں جڑاں آزمان نئے ساڑگوات بھی گوارے نی پیشی جین ہراں نئے کہ ہما بجر رواں پھل دبرا سہلال باں نئے کہ ہما باغانی بر پشن شدیاں گورساں نئے کہ ہما ویلایک ہے نئے پنتھ سربی مردماں اے وقت بندہ نی ہمیں گو رستری رنگر رواں چھتائی جھئی نیامگا بینگے گا بھونکا نمیراں دیما جہنم جاہنش گوشت قرآن اکھراں من دوست مندے اشکرا چوشیں پڑھائے من نیاں شیرانی گالا میں دلا کھائیں گو رب قدرتاں ڈوہاں خدا بشکیش کرا اگ مشد اگا بھلا